اے مرے حسن علی، میکوں وت ٻدھ تے کتھاں گھلی ویندیں؟ پچھوں تے ݙیکھ میں کیئیں ٻدھی پئی، مسئلہ کیا ہے تیݙا؟ کوئی ڳالھ ہے تے میکوں ݙس نا، ایئیں توں بس میکوں ٻدھ تے گھلی چا۔ وے وݙے ڈھڈ آلا، میکوں آپ کوں پتہ کائنی، میں تے کد واسطے گھلیں، بس میݙا دماغ پھرے تے کوں چا تے ٻدھیں، بس گھلی ویندا۔ اے ڳالھ نہ پچھیں ولا کیوں گھلے میں۔ اچھا، توں میکوں گھلی ودا رہے، میں تائیں کݙے پچھے نہ، میݙا کوئی قصور تے ݙس، میں کیا کیتا؟ میں مہنگائی نہیں کیتا، میکوں پتہ ہے توں میکوں ات واسطے گھلی ودی۔ اچھا، تیکوں لڳدا ہے سمجھ آ ڳئی ہے، سمجھدار ہیں، اے توں گھر توں ٻاہر ہیں، بھرا تیݙے دا قصور ہے، اوں مہنگائی کیتے، میݙے ہتھ توں آ ڳئی، او تے نہیں آئی، ہوں کوں گھلاں، توں آ ڳئی، ہر ٹائم توں اے ٻی شے ودھائی پئی، او ٻی شے ودھائی پئی، بس ایہے کم ہے نا۔ اوئے حسن علی، توں میکوں چھوڑے، میں ونڄ تے اونکوں آکھساں، اے مہنگائی گھٹ کریسی، لیکن توں اے ڳالھ سوچ، تیݙا پٹرول تے سڑدا پئے، پٹرول ہی مہانگا ہے، توں میکوں بند کر، میکوں لا، میکوں ویندا ݙیکھ بس۔ نہ وݙے ڈھڈ آلا، ایں نہ تھیسی، میں تیکوں چھوڑ ݙیواں، کیا فائدہ، مسے مسے توں میݙے ہتھ ہیں، میں ساری کسر کڈھ تے تیکوں چھوڑیساں، حالی توں 2، 3 گھنٹے ایئں تھئی کنے ستا پیا رہ۔ ہا وے ہا، میکوں نہ چھوڑ، توں اکڑیندا پئیں، میں اتھاں آرام نال جھوٹے کھاندا ودا، فری ہے، پٹرول تے اونویں مہانگا ہے، میں مفتے جھوٹے کھاندا ودا، ونڄ توں میکوں سارا ݙینہہ گھلی رہ ونڄ، میں کشا نہیں تھیندی۔ ہا، میکوں پتہ ہے تیکوں ہر ڳالھ دے مزہ آندے، میں تیکوں گھلی تے وداں، لیکن 500 پٹرول دے میں تیݙی جیب وچوں کڈھساں، تیکوں پتہ ہووے۔ میں تیکوں کڈھݨ ݙیساں تے توں وی میݙی جیب وچوں 500 کڈھیں، گھلے میکوں 500 ہی میݙا ضائع کریں۔ دوستو، ہک فنی ویڈیو ہے، کوں لائک کر گھنو تے ہیں چینل کوں وی سبسکرائب کر گھنو۔